آ ڳئیں نصیب نال کوئی زخم ݙے کے ونڄ، کھل کھل دے وچ نہ ٹال کوئی زخم ݙے کے ونڄ۔ روحیں دی آم شام اے دھرتی دامان دی، مردا ہے بکھ توں مال کوئی زخم ݙے کنے ونڄ۔ دوستو السلام علیکم، میں تہاݙا خادم غلام اکبر سنجرانی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تھل دامان۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعتاں، سیتاں، نیتاں، خیر خیریت ہے؟ سردیاں مہینہ آ ڳئن، رات بارش وی تھئی ہے، رنگ لڳ ڳئن۔ دوستو، ساݙے سردار، ساݙے ماݨ، ساݙے خان سردار عثمان خان کوں ہک رپورٹ ملی ہے۔ تونسے تحصیل دے وچ تساں الیکشن دے دوران جیڑھا وی الیکشن لڑسو، ایم این اے دا لڑو، ایم پی اے دا لڑو، یا تساں اے بلدیاتی الیکشن دے اتے اپݨے بھائی کوں ضلع چیئرمین بݨواؤ۔ لہذا لوگ تونسے دے تہاݙی محبت اچ اتنا قید تھی چکن، انہیں دے منہ دے وچ صرف عثمان خان ہے، ٻیا کوئی ریہا ہی نہیں۔ کیونکہ جݙݨ ہی تساں خالی پیٹیاں تونسے دے وچ بھیجیسو، او فل تھی کنے آسن۔ اے ڈسکس تھئی ہے سی ایم ہاؤس دے اندر۔ ہک خفیہ رپورٹ پہنچی ہے میرے سردار، میرے خان، میرے نواب دے کولوں۔ دوستو، کہ جتنا تھی سکے ایں تحصیل دے ترقیاتی کم کرو، خاص کر ترائے وستیاں دے۔ ٻنہیں دے کم کرݨ دی ضرورت کینی، کیونکہ انہیں تریں وستیاں دے ووٹ اتنا ہن، تریں یونین دے، کہ تہاکوں کتھیں ورک کرݨ دی ضرورت نہ پوسی، صندوقاں خالی ویسن، بھریج کنے ولسن۔ خوش قسمت ہن یونین ڈوݨے دے وچ رہݨ والے لوگ، خوش قسمت ہن یونین منگڑوٹھے دے وچ رہݨ والے لوگ، خوش قسمت ہن وستی بزدار دے لوگ۔ ترقیاتی کمیں دی بھرمار ہے، کیونکہ تونسہ تحصیل شروع ہی انہیں تریں وستیاں کنے تھیندی ہے، ختم وی انہیں تریں وستیاں کنے تھیندی ہے، کیونکہ سی ایم دا حلقہ وی اے ترائے یونین ہن، سی ایم دے چاہوݨ والے وی انہیں صرف ترائے یونین دے اندر رہندن، کیونکہ تحصیل ختم تھی ویندی ہے انہیں تریں وستیاں دے وچ آ کنے۔ میݙا سردار، میݙا خان، چھوٹا منہ تے وݙی ڳالھ میں کریندا پیاں۔ میݙا سردار، ریکارڈ اچ رکھیں، انہیں تریں وستیاں دے وچوں جݙاں پیٹیاں وونٹیاں بھر کے آویں، ایں ناچیز کوں آکھیں ݙٹھئی کہ میں صندوقاں بھری وینداں، میں صندوقاں فل کیتی وینداں۔ ہک ہک وستی، اے ہک ہک یونین 1.5، 1.5 ارب روپیہ، 1.5، 1.5 ارب روپیہ ترقیاتی کم گھن چکی ہے۔ 1.5، 1.5 ارب روپے دے ترقیاتی کم انہیں یونیناں اچ تھی چکن۔ یونین ڈوݨا، وستی بزدار، منگڑوٹھا۔ صاف ظاہر ہے، اتنا ترقیاتی کم تھئے پئن، صندوقاں تاں ضرور بھریج کنے آسن۔ اساں جئے غریب، اساں جئے جھوپڑیاں اچ رہݨ والے لوگ دے اتے تے سی ایم صاحب دی تک نہیں پوندی، بھوئڑ دے لوکیں دے اتے تک نہیں پوندی، مکول دے لوکیں دے اتے تک نہیں پوندی، بنڈی، ہیرو، دائرے دے لوکیں دے اتے تک نہیں پوندی۔ تونسے دے لوکیں دے اتے کیا تک پوݨی ہے؟ جݙاں رپورٹاں وی اچھاں تے رپورٹیں ݙیوݨ والے وی اچھے تے رپورٹیں سݨݨ والے وی اچھے۔ اچھاں لڳدین او ڳالھیں جیڑھیاں وقت کنے پہلے چند مہرباناں کنے کریندن، پوزے ݙیندن، ٹرے مریندن، شوکے سݨویندن۔ میݙا سردار، زمینی حقائق کجھ ٻئے ہن۔ امید کرینداں میݙا سردار، میݙا سی ایم ہیلی کاپٹر کنے لہہ کنے تونسہ تحصیل دا کݙہیں وزٹ کریسی۔ ہیلی کاپٹر کنے لہہ کے زمین تے ٹرسی تے پتہ لڳسی اے ڳالھ مہاڑ۔ دوستو، کہیں کوں اگر میݙی ڳالھ بری لڳی ہووے تے معذرت چاہنداں۔ دوستو، اجازت چاہنداں۔ اللہ حافظ و ناصر۔ جیوے ساݙا سردار، جیوے ساݙا سی ایم پنجاب۔ اللہ کرے کجھ سمجھ آوے، کجھ سمجھن کون وفادار ہن تے کون فصل بٹیرے۔